حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ کور کے صحابہ ناستی شراب سکی، شراب و حرام والے حکم لانا دے راغل بس جامون رکھے یا اس کی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمائی پدے کی پلار کی آواز شو زنا سما فرمائی ما پخپل جامون رکھا چاہے خلقو شراب حرام والے حکم راغے شراب لرے کے لزام وی صحابہ کرامو مخیطا جامونا پراتو دانا چا دا یو دی اسکو بے بیا سر گور واسے اخیر زل لے لیکن زمونگا دا آزان کی گا نا روجہ چا بندے خلق التا آزان کی گا مڑا اسکو دا بخو دی اسکو آزان خلانا دا پورا شوئے آزان سر کلاوی کی بندی کی خونتا اور کلاو کرا روجہ نمائی عزت مندو آغا صحابہ کرامو پا اکا زگی باندے لوخی تو اکڑت مٹکی ہمات کرد بس حکم را گئے نا بس حکم باندے سر تسلیم دے زب اخبر گوتے نہ پکی واما زب اخبر اکل اس کو تمنڈے نہ ورکا واما بس اللہ واللہ رسول من اکڑا بس ٹک تے منا سوخ چه مونگا دسی شو چی یارا پا زمان پا دے معاملہ کی دے اللہ و دے اللہ رسول سو حکم دے قسم پا خدای نا دا عدالت کارش کدے عدالتو نا بموی خو خلق پا نورزی چه کل خلق سیدش چه کمی میں معاملے مونگ مسلمانوں تا گورے ہر طرف تا تیارہ دے صرف جو جماعت تا رادن شو بدر تا پتہ لگی چا الحمدللہ در تا مسلمانوں سیگی در مسلمانوں ملک دے نور مونگ دے سوچو کو 24 گھنٹے ایز دا مسلم یو مسلمان پہ حیثیت سا جستا 24 گھنٹے پسکی دے